علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میری امت دے لوگو، جیڑھے ویلے رات کوں سمݨ لڳو تے سمݨ کے پہلے پہلے اپݨے لالٹین بند کر کے ستے کرو، اپݨے ݙیوے بند کر کے ستے کرو، اپݨے چراغ تے اپݨے ݙیوے تے اپݨی لالٹین تے اپݨیاں موم بتیاں بند کر کے ستے کرو، کیونکہ ہو سڳدے تساں رات کوں سم ونڄو، نندر تہاݙے اتے غالب آ ونڄے۔ تہاݙے جیڑھے گھر ہن، اے کچے ہن، تے تہاݙے گھریں دیاں چھتاں چھڑیاں دیاں بݨیاں ہوئیاں ہن، تے جیڑھے تہاݙے بسترے ہن، او کٻالیں دے بݨے ہوئے ہن تے پلالیں دے بݨے ہوئے ہن۔ ہو سڳدے تساں سم ونڄو تے چوہے دی وجہ توں، ٻلی دی وجہ توں، کہیں موذی مخلوق دی وجہ توں جیڑھا تہاݙے گھر اچ ݙیوا ٻلدا لاتھے، چراغ ٻلدا لاتھے، اے ݙیوا تے چراغ متاں الٹا تھیوے تے تہاݙی کٻالی کوں، تہاݙی پلالی کوں، تہاݙے بسترے کوں، تہاݙے گھر دی چھت کوں متاں بھا لڳ ونڄے۔ ہو سڳدے تہاݙے گھر کوں بھا لڳے، تہاکوں تکلیف ہوسی تے تہاکوں تکلیف ہوسی تے تہاݙی تکلیف دا میں محمد کوں احساس ہے۔ بڑا احساس۔ گھر ساݙا، احساس نبی پاک۔ اے ہے اصل سیرت۔ گھر ساݙا۔ نبی کریم علیہ السلام فرمائے، تہاݙا درد میݙا درد، تہاݙی تکلیف میݙی تکلیف۔ نبی کریم علیہ السلام دی زندگی دا اے خلاصہ ہے۔ آپ ٻئے دا احساس کریندے ہن، اپݨے دا وی احساس کریندے ہن تے پرائے دا وی احساس کریندے ہن۔ اڳلے جملے تے غور کر، نبی کریم علیہ السلام دی ݙوجھی حدیث ہے، امام کائنات نے فرمائے، سورج غروب ہووݨ کے پہلے پہلے، مغرب تھیوݨ کے پہلے پہلے، ݙینہہ لہݨ کے پہلے پہلے، اپݨے چھوٹے چھوٹے ٻالیں کوں اپݨے گھر اچ جھل گھدا کرو، ٻاہر نہ ونڄݨ ݙتا کرو۔ اللہ دے نبی کیوں؟ آپ نے فرمائے، مغرب دے بعد، رات دا مغرب دے بعد زمین اچوں جنیں دے نکلݨ the time ہوندے، وٹھوئیں دے نکلݨ the time ہوندے، کیڑیاں دے نکلݨ the time ہوندے، نانگیں دے نکلݨ the time ہوندے، موذی جانوریں دے نکلݨ the time ہوندے۔ ہو سڳدے اے موذی جانور نکلن تے تہاݙے ٻالیں کوں تکلیف ݙیون، تے تہاݙے ٻالیں کوں تکلیف میں محمد کوں گوارا نہیں۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ٻئے دا احساس، ٻئے دا احساس۔ تریجھی حدیث، نبی پاک نے فرمایا، جیڑھے ویلے اپݨی جتی پاوݨ لڳو، ٻال ساݙے، احساس نبی پاک، گھر ساݙا، احساس نبی پاک۔ گویا کہ آپ نے اپݨی امت واسطے نمونہ پیش کیتا۔ مسیحا بݨو، لوگیں واسطے مسیحا، مددگار بݨو، معاون بݨو، خیر خواہ بݨو، بھلے بݨو۔ ٻئے دا احساس، غریب دی غربت دا، یتیم دی یتیمی دا، مسکین دی مسکینی دا، بیوہ دی بیوہ ہووݨ دا احساس، مریض دی تکلیف دا احساس، ٻئے دا احساس۔ نبی علیہ السلام فرمائے، میں نماز جلے پڑھیندا کھڑا ہوواں، نماز اچ قرأت کریندا کھڑا ہوواں، تے میݙے پچھوں عورتاں وی جماعت نال نماز پڑھجن، میݙا دل آہدے میں نماز اچ قرأت لمبی کراں، قرآن زیادہ پڑھاں۔ لیکن بعض دفعہ میں نماز اچ کھڑا ہونداں، نماز دی حالت اچ پچھوں عورتاں اپݨے ٻالیں کوں رلائی ودیاں ہوندین تے ٻالیں دے رووݨ دی آواز میݙے کنیں اچ آندی ہے۔ آپ فرمیندن، میکوں ٻالیں دے رووݨ دا احساس تھیندے، میں نماز کوں مختصر کر ݙینداں۔ دل وݙا آہدے میں نماز لمبی کراں، اگر میں مختصر کرینداں تاں کیندی وجہ توں؟ ٻئے دے احساس دی وجہ توں۔ خیر ہے، کوئی مسئلہ نہیں، ٻئے دا بھلا تھیوے، میݙی خیر ہے۔ اے ہے زندگی دا ماٹو، اے ہے زندگی دا ماٹو۔ میݙی خیر ہے، ٻئے دا بھلا تھیوے، میݙی خیر ہے۔ اے قرآن دا پیغام ہے، اے سیرت دا پیغام ہے۔ کݙہیں قتل نہ تھیسی، کݙہیں چوری نہ تھیسی، کݙہیں ڈکیٹی نہ تھیسی، کݙہیں جھڳڑا نہ تھیسی، کݙہیں ہاتھا پائی نہ تھیسی، کݙہیں نفرت پیدا نہ تھیسی، کݙہیں لڑائی نہ تھیسی، کݙہیں اختلاف نہ تھیسی، کݙہیں کیس مقدمے پرچے دی نوبت نہ آسی۔ ٻئے دا احساس۔ اے اسلام ہے، ٻئے دا احساس۔ اور اسلام دا لفظی معنی ہے محفوظ رہݨا۔ اگر تہاݙی سوچ، اگر تہاݙا مال، اگر تہاݙا گھر، اگر تہاݙی عزت میݙے ہتھوں محفوظ نہیں، سمجھو میݙے اچ اسلام نہیں۔ اسلام دا معنی ہے ٻئے دی عزت دا تحفظ، ٻئے دا احساس۔ ہݨ تھوڑا جیہا غور کرو، نبی پاک کوں کیویں ٻئے دا احساس؟ اے جیڑھی ڳالھ ہݨ سݨیندا پیاں، دلوں سݨائے۔ نبی علیہ السلام نے فرمایا، اللہ پاک نے ایں روئے زمین تے جتنے نبی آئے، سارے نبییں کوں اللہ نے ہک ہک دعا دا اختیار ݙتا ہئی۔ جو مرضی دعا کرو، ہک ہک دعا the package ہے ہر نبی واسطے۔ او دعا کرو زندگی اچ میں قبول کریساں، آناً فاناً۔ ہر نبی کوں اختیار ہے۔ لکل نبی دعوۃ مستجابۃ۔ ہر نبی کوں اللہ نے ہک دعا دا اختیار ݙتا ہے۔ نبی علیہ السلام نے فرمائے، تے ہر نبی او دعا دا اختیار اپݨی زندگی اچ استعمال کر ڳئے۔ حضرت آدم نبی اے دعا کر ڳئے، او اختیار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ حضرت نوح علیہ السلام دی واری آئی، او وی اللہ دی بارگاہ دعا کر ڳئے۔ حضرت ابراہیم نبی دی واری آئی، او وی اللہ کے دعا کر ڳئے۔ حضرت اسماعیل دی واری آئی، او وی دعا کر ڳئے۔ حضرت یعقوب دی واری آئی، او وی دعا کر ڳئے۔ حضرت یوسف دی واری آئی، او وی دعا کر ڳئے۔ حضرت موسیٰ نبی دی واری آئی، او وی دعا کر ڳئے۔ حضرت شعیب دی واری آئی، او وی دعا کر ڳئے۔ حضرت عیسیٰ نبی دی واری آئی، او وی دعا کر ڳئے۔ اللہ پاک نے ہر نبی کوں زندگی وچ ہک خاص دعا دا اختیار ݙتا ہئی۔ سارے نبی دعا کر ڳئے۔ جیڑھے ویلے واری آئی ہے میݙی، میکوں وی اللہ نے اختیار ݙتے ہک دعا دا۔ نبی پاک نے خود فرمائے، اور حضرت اماں عائشہ رضی اللہ عنہا کوں ݙسیندے ٻیٹھے ہن، عائشہ، میکوں وی اختیار ملے۔ ول سوہݨا، تساں کیا کیتے؟ کیتی وے دعا یا کرݨی وے؟ نبی علیہ السلام نے فرمایا، میں نہیں کیتی۔ حضرت اماں جان نے سوال کیتے، اللہ دے نبی، کیوں نہیں وے کیتی؟ کیا تہاݙے اتے اوکھا وقت کائنی آیا؟ اے دعا دا اختیار اوکھے وقت واسطے ہا، کیا تہاݙے اتے اوکھا وقت نہیں آیا؟ آپ نے فرمایا، عائشہ، میرے تے بڑے بڑے اوکھے وقت آئے۔ جیڑھے ویلے بیت اللہ دے قریب سجدے چ ونڄاں، مکے والے اٹھ دا اوجھ چا کے میرے جسم تے رکھدے ہن، میرے بیٹیاں کوں مکے دے قریشی چاٹاں تے طعنے مریندے ہن، میری گردن اچ کپڑا پا کے وٹ ݙیندے ہن۔ بڑے بڑے اوکھے وقت آئے۔ جیڑھے ویلے میں طائف دے بازار اچ اللہ دی توحید سݨاوݨ ڳیام، تے طائف دے سرداریں پتھر چا کے میرا جسم لہو لہان کیتا، لیکن عائشہ، میں طائف دے وچ زخمی ہامی، لیکن میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ سجدے دی حالت اچ اوجھ میرے جسم تے پیا، لیکن میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ ہجرت کرݨ تے مجبور ہو ڳیام، علاقہ چھوڑ ݙتا میں، لیکن میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ عائشہ، او وی ویلا جݙاں میرے بھرا حضرت حمزہ کوں احد اچ شہید کر ݙتا ڳیا، حضرت حمزہ دا نک تے کن تے ہونٹ کٹ ݙتے ڳئے ہن، لیکن میں دعا دا استعمال نہیں کیتا۔ او وی تاں ویلا جݙاں لوگ میکوں ساحر آہدے ہن، لوگ میکوں شاعر آہدے ہن، لوگ میکوں مجنون آہدے ہن، لیکن میں ول وی دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ اماں جان، سیدہ طیبہ طاہرہ عفیفہ کائنات حضرت اماں جان سوال کریں، کݙاں کریسو دعا، کݙاں کریسو دعا، کݙاں کریسو دعا؟ اللہ نے تہاکوں اختیار ݙتے، تساں کݙاں استعمال کریسو؟ اللہ نے تہاکوں اختیار ݙتے، تساں کݙاں دعا کریسو؟ اے جملے قابل غور ہن۔ امام کائنات نے فرمایا، عائشہ، وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي شَفَاعَةً لِأُمَّتِي يَوْمَ الْقِيَامَةِ۔ عائشہ، میݙے گھر تے ظلم ہوئے، میں دعا نہیں کیتی۔ میݙے اتے ظلم ہوئے، میں دعا نہیں کیتی۔ میݙے یاریں تے ظلم ہوئے، میں دعا نہیں کیتی۔ حضرت سمیہ دے ݙو ٹکڑے کر ݙتے ڳئے ہن، میں دعا نہیں کیتی۔ حضرت بلال کوں گرم ریت تے لیٹیا ڳیا تے میں دعا نہیں کیتی۔ سوہݨیو، دعا کݙاں کریسو؟ فرمایا، میں دعا لکائی وداں، سیو کیتی وداں تے محفوظ کیتی وداں تے اپݨے کے بچائی وداں۔ اللہ دے نبی، کیوں بچائی ودے ہو؟ آپ نے فرمایا، قیامت دا ݙینہہ ہوݨے، نفس و نفسی دا عالم ہوسی، میݙی امت دے جسم تے کپڑے کائنا ہوسن، میݙی امت قیامت والے ݙینہہ سورج دی تپش اچ سڑدی کھڑی ہوسی تے پل صراط تے ٹپ نہ سڳسی۔ قیامت والے ݙینہہ ہر نبی اپݨی دعا دا استعمال کر چکا ہوسی۔ میں آمنہ دا لال اپݨی دعا بچا کے رکھی ہے اپݨی بیچاری امت واسطے، کیونکہ انہیں دا قیامت والے ݙینہہ سڑنا میں محمد کے برداشت نہ ہوسی، انہیں دا ننگا کھڑنا میں محمد کے برداشت نہ ہوسی، سورج دی تپش انہاں دی میں محمد کے برداشت نہ ہوسی۔ انہیں کوں پیو ماں بھل ویسن، انہیں کوں رشتہ دار بھل ویسن، انہیں کوں بھیݨیں بھلا ٻاہسن، انہیں کوں بھرا بھلا ٻاہسن، انہیں کوں استاد بھلا ٻاہسن، انہیں کوں اپݨے بھلا ٻاہسن۔ میں آمنہ دا لال ہوساں۔ ایہا دعا جیڑھا اختیار اللہ نے میکوں اڄ ݙتے، اے میں اللہ دی بارگاہ اچ سجدہ کر کے آکھساں، اللہ میݙی خیر ہے، میݙی امت دا خیال کر، میݙی خیر ہے، میݙی امت دا خیال کر۔ اللہ دے، میں اے دعا اپݨی امت واسطے بچائی ہوئی ہے۔ اڄ امت نبی دا کیا احساس کیتے؟ جیڑھا نبی امت دا احساس کر کے اپݨی دعا قابو رکھی سی، تے اساں کیا احساس کیتے اپݨے نبی دا؟ ساکوں وی تے چاہیدا ہے نا کہ اساں احساس کروں، ساکوں وی تے چاہیدا ہے نا کہ اساں احساس کروں۔ نبی ساݙا احساس کرے، دعا قابو رکھے، تساں کیا احساس کیتے؟ تساں کیا احساس کیتے؟ نہ نبی دی نماز تہاݙے وچ ہے، نہ نبی دا روزہ تہاݙے وچ ہے، نہ نبی دا اخلاق تہاݙے وچ ہے، نہ نبی دا صبر تہاݙے وچ ہے، نہ نبی دا شکر تہاݙے وچ ہے، نہ نبی دا حج تہاݙے وچ ہے، نہ نبی دی سیرت تہاݙے وچ ہے۔ تساں نبی دا کیا احساس کیتے؟ اللہ دے نبی نے تہاݙا اے جیڑھا احساس کیتے۔ آپ نے فرمایا، میں اپݨی دعا قابو رکھی ہے، قیامت آلی اپݨی امت واسطے منگساں۔ وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي شَفَاعَةً لِأُمَّتِي يَوْمَ الْقِيَامَةِ۔ اے ہے میرے نبی دا احساس۔ اللہ دے نبی ٻئے دا احساس کریندے ہن۔ قرآن ایویں آہدے۔ تے اے رمضان دا، اے ختم قرآن دا، اڳوں آوݨ والی عید دا، اللہ دا واسطہ ای وے، ایہو میسج ہے۔ زندگی اگر تساں جیوݨ چاہندے ہو، ٻئے دا احساس کرو۔ درد دل کے واسطے، درد دل کے واسطے پیدا کیا انسان کو، مگر طاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیاں۔ فرشتے تھوڑے ہن، اللہ دی عبادت واسطے فرشتے تھوڑے ہن۔ تہاکوں ساکوں اللہ نے ہک ݙوجھے دے درد واسطے پیدا کیتے۔ پٹکی نہ لائی کرو، ہک ݙوجھے دی عزت نہ اچھالی کرو، ہک ݙوجھے دیاں لتاں نہ چھکیاں کرو، ہک ݙوجھے کوں بے عزت کرݨ نال اپݨی خوشی نہ محسوس کیتی کرو، ہک ݙوجھے تے طعن و طنز نہ کیتا کرو، ہک ݙوجھے کوں خراب نہ کیتا کرو۔ اپݨے کے زیادہ ٻئے دا احساس، اپݨے کے زیادہ ٻئے دا احساس، اے میرے نبی دی سیرت۔ آپ نے فرمایا، میرا دل آہدے میں مسواک ہر نماز نال فرض قرار ݙیواں، لیکن میکوں میری امت دا احساس ہے، انہیں کوں ہر نماز تے لبھسی کائنا، لبھسی کائنا۔ لولا ان اشق علی امتی لامرتہم بالسواک عند کل صلاۃ۔ ایݙے ݙیکھو، نبی سئیں ڳئے ہن نا معراج تے، پنجاں نماز ملی ہئی نا، واپس آئے ہن نا۔ موسیٰ علیہ السلام فرمایا ہا نا کہ تہاݙی امت پنجاں نہیں پڑھ سڳدی۔ چھیویں آسمان تے ملاقات ہئی۔ آکھے نا چا نہ پڑھے تے مہور مرے، میں ذمہ وار ہاں، میں ونڄ کے ݙے ݙیساں امت کوں۔ نہیں، واپس ول ڳئے۔ اللہ، میں ولا ول آیاں، چھیویں آسمان کے عرش تک۔ اللہ، میݙی امت پنجاں نہ پڑھ سڳسی، جیلے نہ پڑھ سڳسی، توں ناراض تھیسیں، جیلے توں ناراض تھیسیں، میݙی امت جہنم وچ ویسی، میں محمد کے برداشت نہیں تھیندا۔ گھٹا ݙے، اللہ گھٹا ݙے۔ اللہ نے 40 کر ݙتا۔ وت چھیویں آسمان تے ملاقات ہوئی، کیا بݨیا؟ 40 تھی ڳئے۔ فرمایا نہیں، امت تہاݙی 40 نہیں پڑھ سڳدی۔ وت ڳئے، 30 تھی ڳئے، وت ڳئے، 20 تھی ڳئے، وت ڳئے، 10 تھی ڳئے۔ اے چکر لڳدے پن بار بار، اے احساس دے بغیر لڳدے پن، امت دے احساس دے بغیر لڳدے پن، چکر لڳدے پن۔ اللہ میں ول آ ڳیاں، مزید گھٹا ݙے۔ اللہ میں ول آ ڳیاں، مزید گھٹا ݙے۔ اللہ میں ول آ ڳیاں، مزید گھٹا ݙے۔ 10 نمازاں تھی ڳئن۔ موسیٰ علیہ السلام فرمایا، تہاݙی امت 10 وی نہیں پڑھ سڳدی۔ آہدن، موسیٰ، میکوں ہݨ، مطلب ہے، شرم آندے کہ میں آکھاں، اللہ 10 ہی گھٹا ݙے، میں نہیں ویندا۔ اللہ نے اعلان کر ݙتے، کھڑا رہ اتھائیں چھیویں آسمان تے، تیݙے دل وچ پیدا ہووݨ والے احساس کوں میں ݙیکھ گھدے، میں 10 دے بجائے پنج کر ݙتے نے۔ لیکن جیڑھا تیݙا امتی پنجاہ پڑھسی، اساں اپݨا قانون تبدیل نہیں سے کریندے، پنجاہ کاغذاں وچ لکھیاں پیاں راہون، لا تبدیل لکلمات اللہ، پنجاہ لکھیاں پئن، مٹیندے نہیں سے، کر پنج ݙتن سے۔ لیکن جیڑھا تہاݙا امتی پنج باقاعدہ قائم کریسی، پڑھسی، ثواب پورے پنجاہ دا عطا کریسوں۔ تساں سوچیندے ٻیٹھے ہوسو، ہک چکر ٻیا لاوے آ چا۔ اللہ بھلا کرے، نبی دا ہک چکر ٻیا لاوے آ چا، جان چھٹ پوے، ہیں؟ ہاں، انہیں پنجیں کولوں ہی جان چھٹ پوے۔ پڑھسی جیڑھا پنج، اللہ ثواب ݙیسی کتی دا؟ اے میرے نبی بار بار چکر لینے، کیڑھی شے دا احساس آ؟ ٻولو، کیڑھی شے دا؟ ٻئے دا احساس آ۔ ٻولو، ٻئے دا۔ آپ نے فرمایا، ہمسایہ اگر تہاݙے کوٹھے دی دیوار تے اپݨا شتیر، گاڈر رکھݨ چاہے، رکھݨ ݙتا کرو۔ آپ نے فرمایا، ابو ذر، جݙاں توں اپݨے گھر دی ہانڈی پکاویں، ہانڈی، ذرا شوربا چوکھا کر چھوڑیا کر تے ہمسائیں دا وی خیال کیتا کر۔ نبی پاک نے فرمائے، میکوں جبریل جݙاں وی قرآن آ کے ݙتے، نال ہمسائیں دے بارے وصیت کیتی سی، ہمسائیں دا خیال کرائے۔ میکوں خطرہ پئے ڳئے، اے ہمسائے جائیداد دے وارث نہ بݨن۔ ما زال جبریل یوصینی بالجار حتی ظننت انہ سیورثہ۔ انسان اوہو ہے جیڑھا ٻئے دے کم آوے، انسان اوہو ہے جیڑھا ٻئے دا احساس کرے، انسان اوہو ہے جیڑھا ٻئے نال بھلائی کرے۔ او انسان نہیں، او حیوان ہے جیکوں ٻئے دے مرݨ دا، ٻئے دی بکھ دا، ٻئے دی بیماری دا، ٻئے دے چڑھݨ دا احساس نہیں۔ اسلام، قرآن آہدے توحید وی ضروری ہے۔